هما كما ربيان الصغيرة. هذه دعاء کو ہر قنوت الجنة دي دعاء کو ضرور بشاسن کیا تنا ہمیں پھر دعا چاہیے دویا چانو کی مینا دعا پار بش انشاءاللہ نازدیک یعنی مجلس وقت بچاسن زیادہ ناز وقت لینا میں یانتام پڑھی بکن یعنی جوان انشاءاللہ یانتی وقت پر مثلا یانتام پڑھی نقصان چاسن لہذا ناز مختصر بس صرف نتی یعنی توسل مینا باب الحوائج ابو الفضل عباس کا اپنا توسل به دعا كان أيام محرم مصيبة جاغين لهذا چه حاجات تنگورنا مطلب اخروی حاجات اونچن دنیاوی جا حاجات اونچن اختماس بس دعا بزرے یعنی کوئی مطلب اتواسیان دعا بچ انشاءاللہ. لہذا باب الحوائج ابو الفضل عباس کا قمر توسل بما دعا انشاءاللہ. كان ابو الفضل عباس يقول لنا سخاوات شجاعة شخصية منك. ابو الفضل عباس يقول يوقت امير المؤمنين علي بن ابي طالب عليه الصلاة والسلام يقول مبارگی سپیکا یعنی ابن ملجمی چند تونه کیونس دنیز امکانلا کیونسنا امیر المؤمنین فیقو به هرسون امیر المؤمنین فیقو به هرشن بیمنا زسکی سلمان فیقو لزز یا سلمان عباس فیقو گرسوتسر عباس فیقو لیونزر کنرز چانا سلمان عبازا سلمان فیقو عباس فیقو لیونزر بسون چان عباس فیقو امیر المؤمنین فیقو زمسکن هندوا تود کوسه کا کلنا و فریاد بنو کلی بای بنا یعنی دعا بنو خدایا پاک پروردگار یا من اسمه دعا و ذکر الشفاء خدای باور رزق شفاعت شف یعنی شفاعت از بزرگ دعا بنو چان ابو الفضل عباس فیقو سلمان فیقو زز ینا باواس کلو ابو الفضل عباس فیقو زمسکان لکیموس امام حسین فیقو اندر رسولین ابو الفضل عباس فیقو اندر رسولین امام حسین فیقو لقب ابو یعنی امیر المؤمنین فیقو کسل یا حسین میگه حسین لقب نیشیدتون ابو الفضل عباس فیقو لقبان کیونس نه ابو الفضل عباس فیقو کسل موز عباس فیقو یعنی حسین فیقو لقب خدمتون یعنی حسین یعنی هم بدو کربلا